يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم حمد و ثنا، تمام عبادات، تعریفات اللہ رب العالمین واسطہ ہاں۔ بے شمار درود و سلام بہ جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ذات گرامی سرا۔ و چہ اللہ رب العالمین نیمگا بے شمار مغفرت و رضا بہ بیت حضرات صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین جماعت باصفا سرا۔ عزیزان محترم، شمئے دیما چہ اللہ رب العالمین کلام مقدسہ مرچیگیں موضوع و سبق بابتا قرآن مجید یک آیات یک حصہ تلاوت کنگ بوت و ہمیش کہ اللہ رب العالمین نہ صرف منا و شمارا، بلکہ پورے انسانیت را تمام قرآن مجید سرا و جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم تمام صحیح احادیث و سنتانی سرا پورا پورا عمل کنگ توفیق عطا بفرمائے۔ آمین۔ چتو ساری کہ ما ہمے تلاوت کرتہ شتہیں آیت تشریح شمئے دیما بیان بکناں۔ ہمے آیت متعلقہ بطور تمہید یک خلاصہ شمئے دیما عرض کناں، تاکہ ما شما ذہنی صورتا اے چیز واسطہ تیار بباں کہ مرچیگیں مئے و شمئے سبق چی اِنت۔ عرض کنگ ءِ مطلب و خلاصہ کلام بطور تمہید چو اے وڑا اِنت کہ ما دنیا ءِ توکا گنداں یک مردمے یک بلہیں عہدہے سربراہ اِنت۔ مثلاً بلہیں ڈاکٹرے، انجینئرے، پائلٹے، قاضی و ججے، دگہ یک مستریں عہدہے سربراہ اِنت۔ ایشی بابتا اگاں جست کنگ بہ بیت، واجہ ایشی قوم ءِ توکا دگہ مردم ہوں آ پرچا پائلٹ نہ ہاں، اے چیزا را گوشا کہ چک سال شروع تا آ سال آخرا تک وانی و ہما کتاباں کہ وانی، چہ ہما کتاباں چندے جست اے چکارا سال آخرا امتحان صورتا کہ کنگ با، نو ہمے جستان نام امتحان ہے اور ہمے جستان نام سوال ہے۔ اے چک سوالاں زان، نو امتحان پاس بی، دومی کلاس رو، سیمی کلاس رو، ہمے وڑا پاس بوان، پاس بوان، تا ہما جاگہ کہ وانگی ہے، آ جاگہ کہ تو رسی، نو یک عہدہ سربراہ سر بی۔ نو اے تمام شنگتگیں گپان خلاصہ اے بو کہ مردم عہدہ سربراہ یک مقامیا ہما وہدا روت و رسی کہ آ امتحانانی توکا پاس بی اور امتحان چندے سوالانی نام ہے، ہمے سوالانی زانگا رند چک اودا روت و رسی آ مقاما۔ دگہ یک جستے آ ایشے، آیا ہما مردم کہ امتحان گروک ممتحن ہے، ممتحنا اے چک ساریا جست کتا کہ من یا حال داتا کہ من ترا امتحانا اے اے سوالاں کناں، ایشان واسطہ تیاری بکن؟ سوال پیدا نہیں۔ خود بخود اے گپ معنی اے بو کہ اے چک محنت رند ہما جاگہ اتک و رست۔ اگاں امتحان توکا ممتحنا اے چکارا سوالانی بابتا بگوشتے کہ اے اے سوال امتحانا من ترا جستش کنا، آرا گوشگ بوتے، گڑا اے چک انگہ شتریں عہدہ سربرا شو، پرچا کہ آرا سوال ہم معلوم ہے، سوالانی جواب ہم معلوم ہے۔ نوں ما اتکا وتی ہما سبق سربرا کہ یک چکے را اگاں گوشگ بہ بی کہ سوال اشا انگا آ جوابانی توکا فیل بہ بی، گڑا چیشی بدنصیب تریں مردم، چیشی نالائق تریں چک کسے کرا نہ بی، پرچا کہ اشرا گوشگ ہم بوتا کہ اے سوالا گوشگ ہم بوتا کہ سوالانی جواب اشا گوشگا باوجود اگاں اے چک فیل بہ بی، گڑا بزانے کہ اے بدنصیب تریں چکانی توکا شمار بی۔ بعینہ ہمے وڑا ما و شما مسلمان اللہ رب العالمین ءِ سربرا ایمان آرگ ءِ گپا جناں، مارا ہوں یک امتحانے دیگی ایں، مارا ہوں یک حالے توکا روگی ایں، مارا ہوں چندے اودا جست باں۔ قربان امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ءِ ذات ءِ سربرا کہ آئی مارا و شمارا ہمیں دنیا ءِ توکا سوالانی بابتا ہوں گوشتا کہ اے ہے سوال کاہاں، اور دومی نیمگا آہانی جواب ہوں مارا گوشتا، انچو کہ دنیا ءِ توکا یک چکے را امتحان ءِ واسطہ سوالانی خاطرا آرا سوال ساری ءَ گوشگ بہ کہ امتحان ءَ اے سوال کایاں انگہ آ فیل بی، گڑا ما و شما ہمے گپا جناں کہ اے نالائقیں چکے۔ اگاں یک مسلمانے آرا یک امتحانے دیما ہے اور امتحان توکا چندے سوال آیگیا، آ سوالان مارا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم گوشتگ انگو کہ اے ہے سوالاں، اے سوالانی جواب اشاں۔ و انگا ما و شما آ امتحان ءِ توکا فیل بباں، گڑا بزانے ہما نالائقیں چک ءِ حسابا ما و شما ہم نالائق باں۔ آ سوال چیا؟ سوالانی جواب چیے؟ مرچی مئے شما سبق ہمیش انت۔ ابتدا چہ قرآن مجید ءَ اللہ رب العالمین بیان فرمائنی، أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة۔ سبق ءَ ذہن ءَ بدارے، سبق اشیں کہ مارا شمارا یک امتحانے دیما ہیں۔ امتحان توکا مارا و شمارا سئے سوال جست کنگ بی اور آ سئیں سوالانی جواب اگاں ما شما زاں، ما شما پاس بیں، اگاں ما نزاں، ما شما فیل بیں۔ سوال چیا؟ آہانی جواب چیے؟ مرچی کہ مئے شما سوال ہمیش انت۔ اللہ رب العالمین بیان فرمائنتے، يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة۔ چتو ساری کہ ما اے آیت تشریح شمئے دیما بکناں، اشی پس منظرا شمارا براں۔ حضرت برا بن عازب اللہ تعالیٰ عنہ فرمائنی، یک روچے ما امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ ہمراہیا مدینہ المنورہ ءِ توکا یک انصاری ءِ جنازہ شریک اتیں۔ یک انصاری صحابی وفات بوتگا، امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ ہمراہیا ما ایشی جنازہ ءِ توکا شریک اتیں۔ جنازہ تیار ءَ ہیرا، انگا قبر تیار نہا، لحد تیار نہا۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم قبرستان ءِ توکا موجود ہے۔ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ چپ و چاگردا نشتگاں۔ صحابہ کرام اور امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ یک جاگہے نندگ ءِ کیفیت ءَ را علامہ رومی رحمت اللہ علیہ کجام اندازہ پیش کنگا ایں۔ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نشتہ، تشریف فرما ہیں۔ صحابہ کرام امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ چپ و چاگردا نشتگا، خاموشی ءِ عالم ءَ۔ نوں شاعر ہمے گپا علامہ رومی رحمت اللہ علیہ فرمائنی کہ تو بدری منیری ہما اخترند، تو سلطان ملکی ہما لشکرند۔ گویا کہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اور صحابہ کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین ءِ اے جماعت کہ گندگ بوگا ہے، صحابہ کرام امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ چپ و چاگردا نشتگا اور منظر اے وڑا پیش بوگا ہے۔ آ منظر ءِ ترجمانیا علامہ رومی رحمت اللہ علیہ کنگا ہے کہ گویا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم صحابہ کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین ءِ اے جماعت باصفا ءِ توکا انچو گندگ بوگا ہے کہ تو بدری منیری ہما اخترند، گویا کہ تو چاردہی ماہ ئے اور صحابہ کرام کہ تئی چپ و چاگردا نشتگا، آ استالانی وڑا ہاں۔ من دست بند علامہ رومی رحمت اللہ تعالیٰ علیہ دربارا کہ تو اور تئی ذوق ترا اے جاگہا برگا ہے، تو امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم را وہ ماہا تشبیہ دیگا ہے اور منی ذوق ترجمانی ایش ہے کہ چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، چاند سے تشبیہ دینا یہ بھی کوئی انصاف ہے، چاند کے چہرے پہ چاہیا مدنی کا چہرہ صاف ہے۔ دنیا ءِ اصول ہمیش ہے کہ واجہ پلانی انتہائی حسین و جمیل مردمے، واجہ پلانی انتہائی خوبصورت ہے اور آئی خوبصورتی انداز ایش ہے کہ آ دلاں کت کنگا ہے، دلاں تراکینگا ہے، آئی خوبصورتی ءِ ترجمانی ءَ مردمے وڑا کنگا ہے۔ واجہ پلانی بلاہیں خوبصورت ہے اور آئی خوبصورتی ءِ کیفیت ایش ہے کہ آئی خوبصورتی دلانی توکا پترگا ہے، دلاں دو جاگہ کنگا ہے۔ اور من قربان امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ ذات گرامی اور خوبصورتی ءِ سرا۔ دنیا ءِ توکا اگاں یک حسین و جمیلے بہ بی، آ دلے کپ بکاں، یک مردمے دلا کپ بکاں، باقی دنیا چہ انسانا پر ہے، تمامینانی دل سلامتا۔ اور من قربان امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ ذات سرا کہ آئی ہما چیز کپ کو کہ پورہیں دنیا ءِ توکا اگاں مارا نظر کئے، آ بھی یکے۔ قرآن مجید گوشگا ہے، اقتربت الساعة وانشق القمر۔ نوں قیامت نزدیک بوتا اور قیامت نزدیکی ءِ دلیل ایش ہے کہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم وتی لنکک مبارک چست کو آسمان ءِ نیمگا، اللہ رب العالمین آسمان ءِ نوک دو ٹکرا کو، تو گوشگا ہے کہ پلانی بلاہیں خوبصورت ہے، دلان کپ کنگا ہے اور امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم ءِ ذات گرامی ءَ بچار کہ آئی یک لنکک مبارک آسمان ءِ نوکا دو ٹکر کا، انسان دنیا ءِ توکا باز اور چاند و نوک یکے۔ یک جدائیں موضوعے، انشاءاللہ آؤکیں ماہ ربیع الاول ءِ کہ سیرت ءِ سربرا آؤکیں ماہ انشاءاللہ شمئے دیما ما گپ جناں، آ موضوع وتی جاگہ ہست ہے۔ من شمارا برا سبق ءِ نیمگا کہ سیدنا براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی کہ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم انصاری صحابی جنازہ توکا گون انگو، قبر تیار نہ ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہمیں مجلس توکا نشتا، صحابہ کرام فرمائنا، ما ہمیں وڑا خاموش۔ گویا کہ مئے سرانی سربرا مرگ اتکگ و نشتگا۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم ءِ ادب ءِ کیفیت ءَ صحابہ کرام بیان فرمائینگا۔ اگر کمکے حرکتے بہ بی، اے بالی مرگ نیا نہ نندا انسانانی سربرا، اے ہنچو خاموش تا، گویا کہ انسان ءِ جند نہ ہاں۔ اے وجہ چیا؟ اے امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم ءِ ادب ءَ، اور امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم ءِ ادب وت جدا یک عنوان و موضوعے۔ من شمارا ہما نقطہ ءِ نیمگا براں کہ سئے سوال ءِ امتحان ءَ مئے شمئے دیما پیدا۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اے مجلس ءِ توکا موجود ہے، انگا اے انصاری صحابی ہے، قبر ءِ لحد تیار نہ ہے، صحابہ کرام منتظرا، امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم را یک دارے گونے اور قربان بہ ہما دارے سربرا کہ آئی تعلق گوں امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آئے۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہمیں دارے گوما زمینا کنونڈگائے، زمینا کنونڈا کنونڈان اناگا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سر مبارک چست کو فرمائنتے۔ چہ عذاب قبرا پناہ بلوٹے، چہ عذاب قبرا پناہ بلوٹے۔ حدیث توکا کہتے کہ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دو رندا یا سئے رندا ہمے گپ جا۔ دیمترا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرمائے کہ وہدے یک انسانے وفات بی، مومنے وفات بی، آرا قبر توکا وہدے برا دفن کنا اور دفن کنگا رند ہما مردم کہ دفن توکا گونتا آ واپس با تننگا ایشانی چمپلانی توار ہمیں قبرستان توکا ہاں، گویا کہ مردگ اے واپس بوؤکیں مردمانی چمپلانی توارا اشکنگائیں کہ ویأتیہ ملکان، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے کہ اے مردگے گورا دو فرشتہ کایا۔ مردگ امتحان گاہ توکا ہے۔ نوں مئے شمئے سبق اور سفر چمدا شروع ہے۔ دو فرشتہ قبر توکا کاہا۔ یہ مشہوری حدیث ہے، مگر میں مرچی دگہ زاویہ شمئے دیما بیان کنگ لوٹاں۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائے، ویأتیہ ملکان، دو فرشتہ اے مردگے کرا کایا، فیجلسانہ، اے مردگا چست کنن نادینا۔ اور امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائے، فیقولان، اے دوہیں فرشتہ جست کنگایا مردگارا کہ من ربک، تئی رب کہیں؟ اے دوہیں فرشتہ مردگا جست کنا کہ تئی رب کہیں؟ اے اولی سوال ہے۔ قربان با امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم ذات سرا کہ مارا چشے یک سختی مرحلہ ہی دیما ہے، آئی توکا سوال کاہاں۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم مارا آ سوالان بابت ساریا گوشتگ، پیسرا مارا شمارا حال داتا کہ قبر توکا اے سوالانا آہگی ہے۔ اور اے سوالانی جواب اور اے سوالانی بابتا تیاری ایوکا ما دنیا توکا شروع نہ کتا، ایوکا دنیا ہی مراحلانی توکا نہ، بلکہ آ روچا کہ مئے جسم انگا تیار نہ، آ روچا بلکہ اے دنیا نظام شروع نہ، ہما روچا اللہ رب العالمین مارا شمارا وعدہ گپتا۔ اللہ رب العالمین قرآن مجید گواہی اے چیز سرا اللہ رب العالمین نقشہ بیان فرمائنگائے کہ تنکہ دنیا نظام شروع نہ، نسل انسانیت شروع نہ، یک انچیں زمانگے کہ اے جسم تیار نہ، اے جسم وجود دنیا توکا نیستا و دنیا جند وجود نیستا۔ ہما روچا اللہ رب العالمین مارا شمارا وعدہ گپتا رب بابتا۔ اللہ رب العالمین بیان فرمائنگے، وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ۔ آ روچ بھی قابل ذکر ہے کہ تننگا انسانیت نسل شروع نہ ہے، دنیا نظام شروع نہ ہے۔ اللہ رب العالمین پشت مبارکا نسل انسانیت ءِ تمامیں روحانا کشت، آورتن جمع کرتن یکیں جاگہا کہ آ روحانی توکا ہما انسان کہ دنیا توکا فاجر بوگی ایں، فاسق بوگی ایں، گناہگار بوگی ایں، ظالم بوگی ایں، گویا ظالم بھی موجوداں، فاسق بھی موجوداں، گناہگار بھی موجوداں، انبیاء کرام بھی موجوداں۔ اور اے چیزا شما بزانے کہ دنیا توکا ما گندگا ہاں، یک جاگہ یا جلسہ بوگائیں، اشتہار جتگاں ملا بلاہیں، واجہ توحید کانفرنس ءِ سربرا جلسہ بوگائیں۔ اور اے جلسہ چہ کجا شروع آ؟ یک روچے ہایا، یک زمانگے ہایا کہ اللہ رب العالمین بعینہ ہمے وڑا یک جلسہ بلائینتا اور خطیب اللہ رب العالمین ءِ جندے، سامعین ما و شما انسان اتاں۔ توحید کانفرنس ءِ سربرا اللہ رب العالمین ءَ یک اجلاسے بلائینتا، اللہ رب العالمین ءَ گویا یک جلسے کتا اور اللہ رب العالمین ءَ تمامیں انسانیتانی روحانا جمع کتگا یکیں میدانے توکا۔ اللہ رب العالمین وعدہ گرگائے، الست بربکم؟ اے ہما سوالے کہ قبر ءِ توکا مارا ہمیشی جواب دیگی ایں۔ انگت تک نسل انسانیت شروع نہ ایں، دنیا ءِ نظام شروع نہ ایں، عالم ارواح ءِ توکا اللہ رب العالمین ءَ تمام انسانیت ءِ نسل ءِ، تمام انسانیت ءِ روحانا جمع کتا اور وعدہ گرگا چیئے کہ الست بربکم، آیا من شمئے رب نہ آں؟ اللہ رب العالمین ءِ دگہ بازیں صفاتی نام آں، آہانی بابت ءَ اللہ رب العالمین ءَ پرچہ جست نہ کت، آیا من شمئے اللہ نہ آں؟ اے سوال ہوں اللہ رب العالمین ءَ جست کت کتگ ءَ، بلے رب ءِ بابت ءَ اللہ رب العالمین ءَ پرچہ زیادہ ترجیح دات ءُ جست کو؟ قبر ءِ توکا آیا اے چیز ءِ بابت ءَ پرچہ جست نہ بیت کہ شمئے اللہ کئے، تئی اللہ کئے؟ اودا ہوں رب ءِ بابت ءَ جست بیت۔ ادا ہوں یک بلہیں رازے چیرے کہ عالم ارواح ءِ توکا رب ءِ بابت ءَ وعدہ گرگ بی اور قبر ءِ توکا رب ءِ بابت ءَ جست بی۔ اے چیز ءِ سربرا انسان تو کدی غور و فکر کتا؟ تو نماز ءَ کائے اوشتے، ہمے چیزا وانگا ئے کہ الحمدللہ رب العالمین۔ تمام تعریف ہما اللہ ءِ واسطہ ہاں کہ آ تمام جہانانی رب ہے۔ رب ءِ معنی چی ہے؟ رب ءِ معنی رودینوک، پرورش کنوک، پروردگار۔ اے رب ءِ معنی ہاں۔ اے نقطہ ءِ سربرا اللہ رب العالمین ءَ پہ ہمے واسطہ مارا شمارا آ روچا وعدہ کئے کہ دنیا ءِ توکا ما کاہاں نا، اے دنیا ءِ زیب و زینت ءَ کہ ما شما گنداں، گڑا ما شما رب ءَ بیال کناں۔ مارا 4 کلدار اگاں کیسگا بو، ما کجا چما و مستریں مردم نے، چما و زانتکار گیشتر نے۔ رودینگ، پرورش، صرف ایوکا ناشتہ و سبارگ و شام ءِ نام نہ ایں، بلکہ اے پورہیں دنیا ءِ نظام ءِ چلائینگ ءِ واسطہ ہرچی کہ ضرورت ہے، آ ضرورتانی پورا کنوک ءِ نام رب ہے۔ مثال ءِ گپ ءَ گا، انو آمینے گوست۔ ناہاں، اے ناہانا روچ ءِ گرمی ءِ ضرورت ہے۔ اللہ رب العالمین ءَ مئے و شمئے واسطہ روچ پیدا کو، ہمے ذات ءِ نام رب ہے۔ مارا شمارا ساہ کشگ ءِ واسطہ گوات ءِ ضرورت ہے، اللہ رب العالمین ءَ گوات ءِ نظام بنائینتا، ہمے ذات ءِ نام رب ہے۔ مارا شمارا واب ءِ ضرورت ہے، اللہ رب العالمین ءَ یک تہاریں شپے بنائینتا تاکہ آئی توکا ما شما آرام بکنا، ہمے ذات ءِ نام رب ہے۔ مارا شمارا زندگی ءِ گوازینگ ءِ واسطہ کاروبار ءِ ضرورت ہے، اللہ رب العالمین ءَ یک روشنائیں روچے بنائینتا، ہمے ذات ءِ نام رب ہے۔ بلے ما و شما ما گندگا ہم دنیا ءِ توکا کہ آ وڑا کہ اللہ رب العالمین منگی ہے، آ وڑا من منا، اور ما ہمے سمجھا کہ دنیا ءِ امتحانانی وڑا، انچو کہ دنیا ءِ توکا نا امتحان ءِ واسطہ چکانا چندے سوال دیگ بی، واجہ اے سوالانی سربرا تیاری بکنگو، ممکن ہے چہ ہمے سوالاں یکے بیت ہے۔ نو چک رٹا جنگا ہے، ہمے سوالاں یاد کنگا ہے۔ اور مارا و شمارا ہم قبر ءِ توکا سوال کہ جست کنگ باں، آ پر رٹے جنگا مردم اودا پاس نہ باں، بلکہ دنیا ءِ توکا ہما وڑا کہ اللہ رب العالمین ءَ لوٹتا، اے وڑ ترا زندگی گوازینگی ہے، ہما وڑا زندہ گوازینے گڑا کامیاب بین۔ ما منندے در رٹا جنا کہ تمہارا رب کون ہے؟ ہمارا رب اللہ ہے۔ سوال، تمہارا رب کون ہے؟ جواب، ہمارا رب اللہ ہے۔ پر رٹے جنگا ما شما قبر ءِ توکا سوالانی جواب دات نہ کنا۔ ہمے واسطہ اے گپ ءَ شمئے دیما جنگ لوٹاں کہ رب ءَ پجا بیارے گوں۔ ہما وڑا کہ اللہ رب العالمین ءَ یک منطقے ایر کتا اے چیز ءِ بابتا کہ اے وڑا اللہ رب العالمین ءَ بہ من۔ دنیا ءِ اصول ءَ ما گندگا ہندا، یک مردمے سرگرا اللہ رب العالمین ءَ وہدے انعام و اکرام کہ ایر کتگا، آئرا نعمت داتگا، گڑا باز جاگہ ما گندگا ہاں کہ مردم ءَ بجائے اے نعمت ءِ سرگرا اللہ رب العالمین ءِ شکر ادا بکنا، اللہ ءِ جندا نہ من۔ اللہ ءِ جندا مردم فراموش کنا، اللہ ءِ جند ءِ وجود ءِ منکر بچ وڑا۔ اللہ رب العالمین قرآن مجید توکا یک پیغمبر بابتا ارشاد فرمائنگا ہے، ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه۔ بلا ربنا۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم را اللہ رب العالمین بیان فرمائنگا ہے، آیا تو ندی وہدے ہما مردم ءِ سرگرا کہ اللہ رب العالمین ءَ بادشاہی انعام ایر کتگا، یعنی بادشاہی داتگا۔ نمرود بابتا اللہ رب العالمین بیان فرمائنگا ہے کہ نمرود وہدے اللہ رب العالمین ءَ کہ بادشاہی دا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام وہدے نمرود کرا روتے کہ ہما اللہ رب العالمین ءَ کہ ترا بادشاہی داتا، آئی گوما کسا شریک مکنگو، آئی عبادتا بکنگو۔ نمرود بجائے کہ پیغمبر گپے زورگے واسطہ تیار بی، نون جیڑہ و جھگڑا کنگا لگتگو۔ یہ اللہ رب العالمین ءِ مرضی ہے کہ کئیرا بادشاہی بدا، پرچا کہ تمام چیزان اختیارات برکت اللہ رب العالمین ءِ کرا ہے۔ اللہ رب العالمین بیان فرمائنی، یہ گپ ہمیں دلال دار۔ تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير۔ اللہ رب العالمین بیان فرمائنے، تمام برکت ہما ذات ءِ دست ءَ ہاں کہ آئی دست ءِ توکا، آئی دست ءِ قدرت ءِ توکا بادشاہی ءَ، تمام برکت بھی ہمائی کرا ہا، آئی مرضی ہے کئیرا بادشاہی بدا، آئی مرضی ہے کئیرا چہ بادشاہی ءَ جال بکا۔ اللہ رب العالمین بیان فرمائنے، اے پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء۔ اے پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم، تو گوں وتی نبوت والائیں زبانا اے چیزیں اعلانا بکا۔ دنیا والاہانا اے چیزا بگوش گوں، اللهم مالك الملك، بادشاہانے بادشاہ اللہ رب العالمین ہے، چہ تمامیں بادشاہاں مستریں بادشاہ اللہ رب العالمین ہے۔ تؤتي الملك من تشاء، اللہ رب العالمین ءِ مرضی ہے کئیرا بادشاہی بدا، وتنزع الملك ممن تشاء، اللہ رب العالمین ءِ مرضی ہے چہ کئی دستا بادشاہی بگی گوں۔ بارہا مشاہدہ کنگایا، شپا وپسگائے، شپا وپسگائیں تی حالتا وزیر اعظم ہے۔ یہ ملک توکا مشو گندگا نا۔ شپا وپسگائیں مرد وزیر اعظم ہے اور صبح روچے دراگا ساری مرد اسیر اعظم ہے۔ ایشرا گوشا اللہ رب العالمین۔ اسیر بمانا قیدی۔ شپا وپسی واجہ وزیر اعظم ہے اور صبح مستریں قیدی ہے۔ یہ اللہ رب العالمین ہے کہ اللہ رب العالمین بلوٹی اے وڑا بادشاہی پچ کی۔ بازے تخت والاہانا، بازے تخت والاہانا ما اے حالتا دیستا کہ تخت والا تخت دارے سرگرا بوتگا، بادشاہ بوتگا نا، آہاں پھانسی آرڈر بوتگا، ما شما گندگا نا۔ اللہ رب العالمین ءِ مرضی ہے، وتنزع الملك ممن تشاء، کہ کئیرا بادشاہی بدا، چہ کئی دستا بادشاہی پچ بگی، وتعز من تشاء وتذل من تشاء۔ اے اللہ رب العالمین ءِ مرضی ہے، کئیرا عزت بدا، کئیرا ذلت بدا، اے تمام اللہ رب العالمین ءِ دست قدرت ءِ توکا۔ مرد بلاہیں علامہ ہے، بلاہیں عزتی ہے، بلاہیں شان والا ہے، بلاہیں فوج و پلٹنائی پشتا گونا، آئرا نظریاتی مردم بھی بازینے گون ہے، آئی عزت ءِ چرچا ہر نیمگا بوگا ہے۔ وہدے کرپشن آئی نام ءِ سرگرا ثابت با، قوم ءَ آئرا اے چمچہ گری بھی چہ بے عزتی ءَ نہ بچائینے گوں۔ آئی علم ءَ را چہ بے عزتی ءَ نہ بچائینے گوں۔ اگر قوم ءِ چمچہ گری ءَ مردم ءَ را چہ بے عزتی ءَ بہ بچارینتے گڑا فرعون ءِ کرا چمچہ گری ءِ چمچہانی کمی نیستا۔ اگر چمچہ گری ءَ چہ ذلت و رسوائی ءَ بہ بچارینتے گڑا فرعون درہ قلزم ءِ توکا غرق نہ بو۔ اے اللہ رب العالمین ءَ کئیرا عزت بدا، کئیرا ذلت بدا۔ نو اللہ رب العالمین ءَ وہدے نمرود ءَ را بادشاہی دا، بجائے کہ نمرود اللہ رب العالمین ءِ شگرا بگی، اللہ رب العالمین ءِ دیما سر بہ سجود بہ بی، چہ شرکا دور ءَ توحید ءِ نیمگا بئے، نوں جیڑہ کنگا لگتا، جھگڑا کنگا لگتا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ گوما۔ اچھا، سبق ءَ بیان مکنے، مئے شما سبق چیے کہ سئے جست قبر ءِ توکا مارا شمارا با، آہانی توکا اولی جست ہمیش کہ من ربک، تئی رب کہیں؟ ما شما دنیا توکا زندگی گوازینگا ہاں، نہ رب ءَ پجا بیارا کہ رب کہیں؟ ما رب ءِ جندا کا وہدے پجا نیارا، ہاں، زبانی و ما ایگا پجنا کہ رب اللہ ہیں۔ زبان ءِ صدر ءَ ما ایگا پروشا کہ مئے رب اللہ ہیں، بلے ما کرداراں بچار کو۔ بندی کوٹی ءِ توکا ہے، کس نی اودا۔ تو وتی اختیارات بارے کجام وڑا استعمال کنے گو؟ چہ وڑا تو وتی اختیارات استعمال کنے؟ واجہ تو آفیسرے ئے، وتی جاگہ نشتگ ئے، اے مسند ءِ سربرا وتی نشتگ ئے، نوں مردم کایا تو ئے، ہما دومی مردم سیمی اللہ ئے، ترا رشوت ءِ آفر بوگا ئے۔ بارے تو ادا رشوت ءَ پہ ہمے واسطہ ٹکرائینے کہ منا یک روچے اللہ رب العالمین ءِ دربار ءَ پیش بوگی ئے۔ اگاں تو رشوت ٹکرائے تو نزو چہ اللہ ءِ ترس و خوفا، گڑا بزانے کہ تو اللہ پجا آورتا۔ اگر نہ، پہ اے چیزا کہ ما قبر ءِ توکا رو واجہ، اگر منا اے جست بی من ربک، تئی رب کئے؟ من گوشاں رب اللہ، من بچاں۔ اودا اے سوال ءِ جواب چہ زبانا در نیے۔ تہ وہدے دنیا ءِ توکا تئی عمل ہمے وڑا نہ بوتگاں۔ ہاں، اے چیزا ہم بزانے کو، آ امتحان گاہ کہ قبر شگنا ہے، آ مراحل و آ مرحلہ مارا شمارا درستانا دیما انگو، مارا شمارا درستانا روگی انگو۔ ما شما گندے بار بار اے کوبگان سرا تو جندے علاقہ ءِ میتاں زورا رو براں قبرستانا رسینا۔ ہاں، اے مئے شما سبق واسطہ سبقے کہ مرچی آئی نمبر ہے، ممکن ہے باندا منی کو تئی نمبر بہ بی گوں۔ آ امتحان گاہ توکا وہدے ما شما شتے نا، گڑا اودا نقل نہ چلی، رشوت نہ چلی، دھمکی اودا کار نہ کنا، اودا مردگیں فرشتہاں آئی رب ایں۔ دنیا توکا ہما وڑا کہ تو زندگی گوازینتا، ما زندگی گوازینتا، گڑا جواب ہما وڑیں منی وتی زبانا در کاہاں۔ ادا ما رشوت ورگا پرواہ نہ کنا، حرام ورگا ما پرواہ نہ کنا۔ اور ما ہمے گپا جناں ما مسلماناں، ما ہمے گپا جناں ما ایمانداراں۔ مسکینیں، غریبیں مردمانے تعاونا کس نہ کا، آہانا وتی نزدیکا کسی نیلی گوں۔ اور ما ہمے سمجھا کہ ما مسلماناں، ما ایمان والا ہاں۔ اگر اے کیفیت کہ مئے شما سربرا مرچی حاویت و چلگ و روگا ہاں، اور اے کیفیت ما شما دوچاراں گو، ما شما وت وتی جندے گریبانا بچاراں، وتی ضمیرا بچاراں گو، حیا ما ہما وڑا زندگی گوازینگا ہاں کہ اللہ رب العالمین منشا ہے، ما ہما وڑا زندگی گوازینگا ہاں کہ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مارا شمارا سوج داتا۔ اگاں ہما وڑا ہاں، گڑا یقین بزانے کہ قبر توکا سوال جواب منی گو تئی واسطہ آسان با، وگرنہ آ وڑا نہ، گڑا بزانے مرحلہ دومی نیمگا روتے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نمرود ءَ را ہمے گپا جنگا ایں کہ تو رب ءِ بابت ءَ منی گوما جیڑہ کنگا ئے، تو زانے کہ منی رب کہیں؟ اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام نمرود ءَ را گوشگا ایں، منی رب ہمائیں کہ آ زندگی ءِ بھی مالک ہے، منی رب ہمائیں کہ آ موت ءِ بھی مالک ہے۔ زندگی دیوک منی رب ہے، موت دیوک منی رب ہے۔ نمرود ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ گپاں گوش دارگا ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام توحید ءِ دعوت ءَ دیگا ہے، ہما نیمگا توجہ ورگا ہے کہ عالم ارواح ءِ توکا اللہ رب العالمین ءَ چہ انسان ءَ اے چیز ءِ وعدہ گپتا، الست بربکم، آیا من شمئے رب نیاں؟ تمامیں انسانیت ءِ روحان یک زبان و کرے جواب دا، قالوا بلی۔ ہاں، اے چیز ءِ توکا ہچ شک نے کہ تو مئے اللہ ہے، تو مئے رب ہے۔ اللہ رب العالمین فرمائنی، شہدنا، ما اے چیز ءِ سربرا شمئے گواہ ہاں۔ اے چو مہ بیتیں، دنیا ءِ توکا روئے، دنیا ءِ خوبصورتیاں گندئے، دنیا ءِ زیب و زینتاں گندئے، من اللہ رب العالمین ءَ را بیار بکنئے۔ اور وہدے قیامت بی، حشر ءِ میدان بی، اودا من اللہ رب العالمین شمارا جست کنا کہ دنیا ءِ توکا من شمارا را دا، من شمئے رب اتاں، شما اے چیزا مہ گوشے، ان تقولوا یوم القیامۃ انا کنا عن ھذا غافلین۔ ما ما اے چیز ءِ جندا سرپد نہ آں کہ یک زمانگے مئے سربرا انچیں گوستا کہ اودا مارا تو وعدہ گپتا اے چیز ءِ بابتا، الست بربکم، رب ءِ بابت مارا وعدہ گپتا۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نمرود ءَ را اللہ رب العالمین ءِ تعارف ءَ گویا کہ کنائینگا انگو۔ نمرود چے گوشگا ہے؟ قال انا احیی و امیت۔ ہاں، اے چیز ءَ کہ تو نام ءَ گرے کہ اللہ رب العالمین زندگی و موت ءِ مالک ہے، گڑا زندگی و موت ءِ مالک، زندگی و موت ءِ مالک من بھی ہستا۔ بعض روایتاں تو کہتے مشہوری واقعہ ہے، یک قیدی را کاری انچے کہ آئی رہائی ءِ حکم بوتا، اور دومی قیدی ہے انچے کاری کہ آئی پھانسی ءِ حکم بوتا۔ نو حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دیما ہمے گپا جا کہ ایشرا گندن نا، ایشی و باند رہائی ہے، اے رہا بی، آزاد بی، آجو بی۔ اور دومی قیدی گندن نا، ایشا باندا پھانسی دیگا ہاں۔ گویا کہ ایشی موت ءِ مالک منا، ایشی زندگی ءِ مالک منا۔ نو آ کہ آرا پھانسی بوگی ہے، آ قیدی اشی برو تو آزاد ہے، اور دیما ترینی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نیمگا، اشے ما ہوں زندگی مالک انا، اشی موت تیار ما اشرا زندگی دا، اور آ کہ آزاد بوگی آرا پھانسی سربرا چڑھائینی۔ یعنی بیوقوفی نہ۔ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نمرود ءَ را رب ءِ بابت ءَ اے گوشگ لوٹی کہ منی اللہ و رب ہما ہیں کہ ہر ہما چیزے کہ آئی تعلق گوں زندگی ءَ ہیں، زندگی واسطہ واب بھی انسان ءَ را ضرورت ہے، زندگی واسطہ انسان ءَ را نان بھی ضرورت ہے، زندگی واسطہ انسان ءَ را آپ ضرورت ہے، روچ ضرورت ہے، گوات ضرورت ہے، خورد و نوش ضرورت ہے۔ اے تمام انسانی زندگی ضروریات آ۔ گویا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نمرود ءَ را اے گوشگ لوٹی کہ منی رب ہما ہیں کہ اے تمام نظام ءَ انچی وڑیا چلائینگا ہے کہ ایشی توکا ہچ وڑیں کمی نہیں۔ اور دومی نیمگا اے گوشگ لوٹی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ منی اللہ ہما ہیں کہ چہ بلا بلہیں اسپتالانی توکا، مشہور و معروف اسپتالا، چماہانی توکا انسانانی لاش درکایا، علاج باوجود آ انسانی موتا بچائینت نہ کنے، انسان موتا وہ دچار کن۔ منی رب ہما ہیں، بلے چونکہ نمرود سرپد بوگا نہ ہا، گڑا حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سوال زاویہ مٹے تو بدل کو کہ تو شے من رب، رب ہمائے بھی کہ پوریں نظام سربرا آرا کنٹرول و اختیار بھی۔ ماہ ہمائی کنٹرول توکا بھی، روچ ہمائی کنٹرول توکا بھی، گوات ہمائی کنٹرول توکا بھی منگو۔ اے پوریں نظام ہمائی دست قدرت توکا بھی۔ اگر تئی دعویٰ ہشے کہ من رب آں، گڑا تو تے دعویٰ توکا اگر راست ہے، گڑا اے روچ سربرا ہوں ترا کنٹرول بھی گو نا۔ اے روچ منی رب ہمائے کہ ہر روچ را روزانہ چہ مشرق کشی مغرب نیمگا بارتے۔ تو یک روچے وتی ربوبیت پیش دار، روچ را چہ مغرب کشو مشرق نیمگا ببر گو۔ فبهت الذي كفر۔ کہ کافر یا نا، نو حیران و ہبکہ۔ نو حیران و ہبکہ۔ اللہ رب العالمین قرآن مجید توکا ارشاد فرمائنگا ہے، اے پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، تو مردمانا بگوش گو، اے رب بابتا نزانگا ہم بوگا، ربا پچارگا نہ ہم بوگا، گڑا تو ایشانا بگوش گو کہ اللہ ربنا و ربکم۔ شما رب دنیا توکا اشکتا، برے فرعون ہمے گپا جا کہ من رباں، نمرود ہمے گپا من جا کہ من رباں۔ رب نہ نمرود ہے، نہ فرعون ہے، بلکہ رب کہیں اللہ ربنا و ربکم۔ اللہ منی ہوں رب ہے، مئے ہوں رب ہے، شمئے ہوں رب ہے اللہ رب العالمین۔ اللہ ربنا و ربکم، لنا اعمالنا و لکم اعمالکم۔ اللہ رب العالمین فرمانی، اللہ مئے ہوں رب ہے، شمئے ہوں رب ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم تو مردمانا ہمے چیز بابت ہم مرچی کہ مئے سبق اشے کہ قبر توکا مارا رب بابت جست بی اور ما دنیا توکا ہما رب مطابق زندگی اب گوازنے یک، اور دومی اے چیز اب زانا کہ بارے مئے رب کہیں، کہیں مئے رب؟ شمارا جستا ہوں۔ شما وہدے ادا منی دیما، ما شمارا گوشگا کہ من رب، شما جواب نہ دے، من نہ دے کہ منکران کرا شما یاد۔ ہمیں خاموشی وجہ نہ کہ مردم وہدے کہ زبان بند کا، خاموشی وجہ کہ بجلی گار ہے، خاموشی تی وجہ ہے، ہمیں گنگی وجہ ہے کہ مرچ دنیا تو پشتا پش کپتگ ہے۔ اللہ ربنا و ربکم، اللہ مئے رب و اللہ شمئے رب۔ قبر توکا سئے سوال با، چا سئے سوالا اولی سوال ہمیشے کہ من ربک، تئی رب کہے؟ دنیا توکا ہما اللہ رب العالمین رضا توکا تو اگر زندگی گوازینگا گوں، گڑا تو قبر توکا اے سوال جواب دات کنے۔ مثلاً ما وتی زندگی ءَ غور بکناں۔ بارہا ما اے چیزیں مثال داتا، اے روڈ ءِ سرا گوشت۔ تو دست بدے گاڑی والا، ہمنا اللہ ءِ نام ءَ، رب ءِ نام ءَ، تربت ءِ نیمگا ببر گوں۔ اگر مند ءِ نیمگا روگا ئے، مند ءَ ببر، یا کہ کجام نیمگے روگی؟ مرد وجہ پراڈو ءَ سوار ئے، اے سی ءِ توکا نشتا، بیئر دستا ئے، نو اے غریبیں مردم کہ روڈ ءِ سرا ئے، ایشی امر کنگا وتی توہین سمجھی۔ نزوریت ءَ، آ اے چیزاں نزان اور غور نکا۔ ہما اللہ رب العالمین کہ فرعون ءَ چہ بادشاہی ءِ تختہ زوری درائے قلزم ءِ توکا غرق کت کا، ہما اللہ رب العالمین منا چہ گاڑی ءِ سیٹا ہم در کت کا۔ ہما اللہ رب العالمین کہ وزیر اعظم ءَ اسیر اعظم بنائت کت کا، ہما اللہ رب العالمین منا چہ گاڑی ءَ ہم محروم کت کا۔ گڑا ہما اللہ رب العالمین ءِ نام ءِ سرگرا اے منا گوشگا کہ منا سفرا ببر گوں، امرا بکن، دیما ببر گوں، من پیدلا۔ مرچی اللہ رب العالمین ءَ تر اے نعمت داتا، منے محروم کتا۔ نعمت ءِ قدردانی ہمے وڑا ہے کہ ہما اللہ رب العالمین ءِ نام ءِ سرگرا تو مردم دیما ببر گوں۔ نبارتے گوں دیما روگا ہے، غریب ہمدا اوشتاتا، چون ہوں کدی کدی بوت کرنا۔ ہمے امیر مردم گاڑیا سوار ہے، شراب و بیئر دستا ہاں، اناگا گاڑی ءِ دیم ءِ ٹائرے، پشت ءِ ٹائرے بسٹ بی ترکی، گاڑی چار گلانٹی ہوا۔ اے غریب بیچارہ پیدل یا سائیکل یا لفٹی کی گوں تربت ءَ رسی، بلے آ امیر مردم تربت ءَ علاج ہوں نہ بی۔ اے وڑ ہم بی نا، کدی کدی ضرورت مندے، بیمارے، پریشان حالے، دستا ٹال کا یکے دیما، فون کا یکے روچا، منی اے مجبوری ہے، مرچی منا تعاون بکن گوں، منی مریض اسپتال آئے، منا دوائی ضرورت ہے، منا ڈرپ سوچنی ضرورت ہے، واسطہ دار بے واسطہ ہاں، مردم آئی فون ءِ سرا جواب پہ ہمے واسطہ نہ دیں، غریب منا گوشی، باند روچا ہچ وڑے لالچ نہیں۔ گڑا بزانے کہ اے مردم اللہ پجا آرگا نہیں۔ دنیا ءِ توکا وہدے تو اللہ پجا نیارے، گڑا قیامت ءَ یا قبر ءِ توکا تو اے سوال ءِ جواب ءَ چوڑا دات کرے؟ اے سوال ءِ جواب ءِ واسطہ مارا شمارا چہ ہمدا تیاری کنگی ہے۔ اور تیاری چی ہے؟ تیاری ایشے کہ اللہ رب العالمین ءَ پجا بیار، آئی حکمان مطابق زندگی بگوازے۔ قبر ءِ توکا سئے سوالا، یک سوال تشریح ما شمے دیما کو، دو سوال مختصر ما شمے دیما بیان کناں کہ باز رندا ہمے وڑا بوتگا، منی موضوع پش کپتگا۔ دومی سوال ایش کہ ما دینک، تئی دین چی ہے؟ وہدے کہ تو اللہ رب العالمین پجا آؤ نا، آئی مطابق تو زندگی گوازے، آئی شریعت مطابق زندگی گوازے، ہمیشی نام دین اور دین نام اسلام۔ وہدے اللہ رب العالمین حکمان مطابق، اسلام مطابق تو زندگی گوازے، گڑا تئی راہشون محمد رسول اللہ ہے۔ سیمی سوال ایش بی کہ اے مرد کہ شمئے نیمگا مبعوث کنگ بوتا، ایشی بابتا مردگا را جست کنگ بی کہ تو چی گوشے؟ مردگا جواب ہمیش ہے، هو رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اے اللہ رسول ہے۔ سئے سوالا، اولی سوال من ربک، دومی ما دینک، اور سیمی من نبیک۔ تئی رب کئے، تئی دین چی ہے، اور تئی پیغمبر کئے بوتا؟ اے سئے سوالانی جواب آرا ہر یکے دا اللہ رسول صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے۔ اے مردم واسطہ فافرشوه من الجنہ، تو جنت ایش واسطہ فرش آرگ بی، نپاد آرگ بی، وافتحوا له بابا الی الجنہ، جنت دروازگ ایش واسطہ پچ کنگ بی، والبسوه من الجنہ، اور جنت گد اے میت را پوشائینگ با۔ اے ہما ہے کہ دنیا توکا اللہ رب العالمین پجا بیاری، اللہ رب العالمین حکمان مطابق زندگی بگوازینی، دین و اسلام و شریعت توکا زندگی بگوازینی اور پیغمبر پجا بیاری کو۔ اے مردمہ اے وڑیں زندگی گوازے، قبر آئی واسطہ جنت باغاں یک باغے بی، تا حد نظر آئی واسطہ بڑا کنگ بی، روشنا کنگ بی، خوشبودار کنگ بی اور جنت لباس اشرا گورا دیگ با۔ ما نوک زندگی و بچار بارے ما اللہ رب العالمین پجا کارا یا نا، آئی مطابق زندگی گوازینگا یا نا، یا دومی شریعت مطابق ہم زندگی گوازگا یا نا، سیمی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تعلیماتانی مطابق زندگی گوازینگا یا نا۔ اے سئے سوالاں شمئے کرا امانتا، غور و فکر بکنے، جواب واسطہ تیاری بکنے قبر۔ وآخر دعوانا۔